السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو تہا ما شمارا دو نوکیں سوتانی سرا سرپدی دیں۔ امیت کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنیں۔ گلیں چاروکاں، پہلا سوت بلوچی زبان ءِ ورناہیں گشندہ شاکر رحمان ئیگیں کہ آئی ءَ ندر کتگ پہ پلیں گوہارانی ناما، اور سوت ءِ بول چو اے وڑا ہاں کہ بجنز دیما منی پلیں گوہار پادا۔ مہروانیں چاروکاں، اے سوت ءِ طرز داتگ شاکر رحمان ءِ جندا اور شاعر انت راشد مہر، سروز سرا کار کتگ عارف مزارا، بینجو سرا استاد رسول بخش فریدا اور مکسنگ کتگ عرش حسنیا۔ مہروانیں چاروکاں، اے سوت شمارا شاکر رحمان ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپی۔ گلیں چاروکاں، دومی سوت استاد سمیر رحیم و عادل شوہاز ءِ یک ڈوئٹ سوتے، بیائیں شمارا نوں اے سوت سرا سرپدی دیں۔ گلیں چاروکاں، دومی سوت عادل شوہاز و سمیر رحیم ءِ ڈوئٹ سوتے، سوت ءِ نامیں چمانی نور، طرز داتگ سمیر رحیم ءَ اور شاعریں یونس مرید، میوزک سرا کار کتگ حمزہ بلوچ ءَ و مکسنگ کتگ یاسر آسکانی ءَ۔ اے سوت شمارا سمیر رحیم ءِ یوٹیوب چینل ءَ دست کپی۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو، ہمے دوئیں سوتانی سرا ما شمارا سرپدی دا۔ شمارا دوئیں سوتانی سرا کجام گشندہ دوست بی، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے، لائک کنگا بے حال مبیں اور شیئر کنگا بے حال مبیں۔ مئے چینل سرا شمارا وش وشیں ویڈیو وتی جندے بلوچی شہدیں زبانا دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔